الفرق بين الخوارق والسحر والشعوذة. پەرق ئەمدى بۇ خارىقىل ئادەت ۋە سېھىر ۋە ئالدامچىلىق. بۇلار ئارىسىدىكى پەرق نېمە دېگەندە، السحر هو التمويه بالحيل والتخايل. سېھىر دېگەنچۇ دېسە، ئۇ سېھىر دېگەن قانداق دېگەندە، هو التمويه، التمويه، يەنى التعمي، أي التعميه، يەنى ئەما قىلىش. سېھىر دېگەن، تەمۋىھ دېگەنچۇ كور قىلىش، ھەر خىل ھىيلىلەر بىلەن، بالحيل والتخايل، ۋە ھەر خىل خىيال قىلدۇرۇش بىلەن، ھىيلە-نەيرەڭلىك بىلەن ئىنسانلارنىچۇ كور قىلىش. ئەمما شەۋەزە ياكى شەبەزە دەيدىكەن، بۇ بولسا قولنىڭ يەڭگىللىكى. ناھايىتى خفة اليد، قولنىڭ يەڭگىللىكى بىلەن، بۇ مۇنداق. قولنىڭ يەڭگىللىكى بۇ. ليري أن لها حقيقة ولا حقيقة لها كفعل الحواة وكلاهما السحر والشعوذة في ظاهره خرق للعادة، لكنه يخضع للتعليم والتعلم، ويمكن أن يأتي أكثر من شخص بأفعال متشابهة إذا تعلموها، ثم إنهما ليسا مقرونين بدعوى الرسالة، فلا يكون أحدهما معجزة، ولا يأتي السحر أو الشعوذة من ظاهر الصلاح ولا مستور الحال، فليس من الكرامة ولا من المعونة، وإنما تأتي هذه الأفعال من الفساق والمرتزقة يموهون بها على العامة لسلب أموالهم بغير عناء. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ شەۋەزە ياكى شەبەزە دېگەنلىكىمىز بۇ قولنى يەڭگىللىكى دەيدۇ. بۇنىڭ بىر ھەقىقىتى بار ئىش بۇ دەپ مۇشۇنى كۆرسىتىش ئۈچۈن ئىنسانلارغا كۆز بويامچىلىق قىلىشتىن باشقا ئەمەس بۇ. بۇ سېھىر شەۋەزە ئۆزىنىڭ بۇ كۆرۈنۈشىگە قارىغاندا بىر خارىقىل ئادەتتەك، ئادەتتىن تاشقىرى بىر ئىشتەك. لېكىن بۇچۇ بىر ئۆگىنىش ۋە ئۆگىتىشكە بويسۇنىدىغان بىر ئىش بۇ. تەلىم ۋە تەئەللۇم سېھىر دېگەن بۇ. مۇمكىن بۇ بىردىن كۆپ ئادەملەردىن كېلىپ قېلىش، يۈز بېرىشى مۇمكىن. بىر ئادەمنى ئەمەس، جىق ئادەم قىلالايدىغان بولۇشى مۇمكىن بۇنى. بىر-بىرسىگە ئوخشايدىغان قىلمىشلار بىلەن. ناھايىتى جىق پەرق تاپاۋىتى بولمىغان، بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدىغان قىلىقلار بىلەنچۇ بىر ئەمەس، بىردىن جىق ئادەملەر قىلىپ قېلىشى مۇمكىن، قاچان ئۇنى ئۆگەنسە. ئانىڭدىن كېيىن بۇ سېھىر شەۋەزە دېگەن بۇ رىسالەت داۋاسىغا يېقىن ئەمەس. رىسالەت بۇنىڭ داۋانىڭ شەرتى بۇ نېمە ئۈچۈن يېقىن بولۇش كېرەك ئەسلىدە. بۇ مۆجىزىنىڭكى، مەسىلەن، بۇ پەيغەمبەرلىك ئىددىئاسىنى قىلىپ، شۇنىڭكى داۋاسىنى ئوتتۇرىغا قويغان كىشىلەر بىلەن بۇ مۆجىزىنىڭكى نېمىسى زامانى بىر بولۇش كېرەك. ئەمما بۇ سېھىر شەۋەزە بولسا، بۇ رىسالەت داۋاسى بىلەنچۇ يېقىن ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى يا مۆجىزە دەپ ئاتالمايدۇ، ئىككىسىنىڭ قايسى بىرسى سېھىر بولسۇن، شەۋەزە بولسۇن، مۆجىزە بولمايدۇ. مۆجىزە دېگەن رىسالەت داۋاسى بىلەن بىللە زاماندا شۇ ۋاقىت بولۇش كېرەك. ۋالا كەلمەيدۇ بۇ سېھىر شەۋەزەچۇ، بۇ ياخشى ئادەملەردىن كەلمەيدۇ. ۋالا ھالى پەقەتلا ئاللاھقىلا ئايدىڭ. بولمىسا نورمال ئىنسانلاردىنچۇ ھالى يېپىق، ئۇنداق بىر سىرلىق، مۇنداق ئادەمدىن كەلمەيدۇ بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ۋالا كارامەتمۇ ئەمەس، ۋالا بۇ مەئۇنەتمۇ ئەمەس. چوقۇم كېلىدۇ بۇ ئەفئال، بۇ قىلىقلار پاسىق ۋە مۇرتەزەقە. باشقىلاردىن لوقما تېرىپ يەش، باشقىلارنىڭ قولىدىن بىر نەرسىنى ئالداپ ئېلىۋېلىش، مۇشۇنىڭغا ئوخشاش ئىنسانلارنىڭ قولىدىن كېلىدۇ بۇ. ئۇلارچۇ ئىنسانلارنىڭ كۆپىنچىسىنىچۇ يۇمەۋۋىھۇنە بىھا. كور قىلىدۇ ئۇلار. ئاش قىلمىشلىرى بىلەن ئىنسانلارنىڭ كۆپىنچىسىنى. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇلارنىڭ پۇل ماللىرىنى، مال مۈلۈكلىرىنىچۇ ئېلىۋېلىش ئۈچۈن، مىن بىغەيرى ئانائىن، جىق كۈچىمەستىن، جاپا مەشەققەتسىزلا ئۇلارنىڭ پۇل مالىنىچۇ سەلب قىلىپ ئېلىۋېلىش ئۈچۈن، ئىنسانلارنىڭ كۆپىنچىسىنى ئاش قىلمىشى بىلەن كور قىلىدىغان بۇ پۇسساق، بۇ مۇرتەزەقە بولىدۇ. والحق ما يراه أهل السنة من أن للسحر حقيقة تخضع للتعليم، وقد ثبت بالقرآن والسنة. فالله سبحانه وتعالى يقول في قصة سحرة فرعون: وجاءوا بسحر عظيم. ھەق گەپ، ئەھلى سۈننە ۋەل جامائە قايرىغان نەرسە نېمە دېگەن ھەق بىر نەرسە، بۇنى ئويلايدىغان ئەھلى سۈننە ۋەل جامائە ئويلىغان، كۆرگەن پىكىر نېمە؟ شۇنىڭدىن چوقۇم سېھىر ئۈچۈن بىر ھەقىقەت بار. بۇ سېھىر دېگەننى، بۇ ھەقىقەت ھېلىقى تەلىمگە بويسۇنىدىغان، بۇنىمۇ ئۆگىنىدىغان ئىش بۇ دەيدۇ. بۇنىڭغا تەلىمغا بويسۇنىدۇ. ئۆگىنىش ئارقىلىق، مۇشۇنىڭ بىلەن ۋۇجۇد چىقىدىغان ئىش، بۇ سېھىركەن بولسا مەۋجۇت دەيدۇ. بۇ سېھىر قۇرئان ۋە ھەدىس بىلەنچۇ، سۈننەت سەھىھ بىلەن سابىت بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ پىرئۆننىڭكى بۇ ساھىرلىرى ھەققىدە، مۇشۇنىڭ قىسسىلىرى ھەققىدە دەيدىكى، نېمە دەپ، وجاءوا بسحر عظيم. ئەپ كەلدى بۇ پىرئۆن ۋە پىرئۆننىڭكى بۇ يالاقچىلىرى كاتتا بىر نېمىنى، ناھايىتى ماھىر، ئۇستا، چوڭ مانا سېھىرگەرنى ئەپ كەلدى دەپ قۇرئانى كەرىم مانا مۇشۇنداق دېگەن. دېمەك، سېھىر دېگەننى بۇ ھەقىقىتى بار، بۇ ئانداق تەلىم، تەئەللۇمغىچۇ بويسۇنىدىغان مۇنداق بىر ئەھۋال بۇ دەيدۇ. ويرى المعتزلة أن السحر لا حقيقة له ولا يخرج عن أن يكون خفة في اليد كالشعوذة. مۇئتەزىلە جامائەت شۇنداق قارايدۇكى، چوقۇم سېھىرنىڭ ھەقىقىتى بولمىغان بىر ئىش. بۇ سېھىر دېگەننى خۇددى ئالدامچىلىققا ئوخشاش، قولنىڭ يەڭگىللىكىدىن باشقا بىر نەرسە ئەمەس. قولنىڭكى يەڭگىللىكىدىن بولۇشتىن باشقا چىقىپ كەتمەيدىكى، يەنە قولنىڭ يەڭگىللىكىدىن باشقا ئەمەس، خىففەت يەدتىن باشقا نەرسە ئەمەس بۇ. ئۇ ھېلىقى بولمىسا ھەقىقىتى يوق. ئۇ تەلىم، تەئەللۇمغا بويسۇنىدىغان نەرسە ئەمەس بۇ. ئۇنى دەپتۇ-دە بۇ. ولا حجة للمعتزلة في قوله سبحانه: يخيل إليه من سحرهم أنها تسعى، ولم يقل تسعى على الحقيقة، لأن التخييل من السحر، ولا حجة لهم أيضا في قوله: سحروا أعين الناس، أي ولم يغيروا الحقائق، لأن سحر الأعين تغيير للحقائق. مۇئتەزىلىلەرنىڭكى، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قەۋلىدىكى يخيل إليه من سحرهم أنها تسعى دېگەن بۇ ئايىتىدىكى، ئايىتى ھەققىدە مۇئتەزىلىلەر ئۈچۈن ھېچقانداق بىر ھۆججەت يوق. ۋە دېمىدى بۇ يەردە، ولم يقل تسعى نى، ۋە دېمىدى تسعى نى على الحقيقة ئۈستىدە دەپ، ھەقىقەت ئۈستىدە دەپ، مۇنداق دەپ چۈشەنمىدى بۇلار. أنها تسعى دېگەن تسعى نىچۇ ھەقىقەت ئۈستىدە دەپ مۇنداق دېيىلمىدى. دەپ مۇنداق ئاڭلىمىدى، چۈشەنمىدى بۇلار. چۈنكى تەخيىل دېگەن ئۆزى بۇ نېمە؟ بۇ سېھىرنىڭ قاتارى. ھەم ئۇلارغىچۇ سحروا أعين الناس دېگەن قەۋلدە ھەم ئۇلارغا ھۆججەت يوق. يەنى ئۇلار ئۆزگەرتمىدى ھەقىقەتنى دەيدۇ. چۈنكى كۆزلەرنى بوياش، كۆزلەرگە سېھىر قىلىش بۇ ھەقىقەتنى ئۆزگەرتكەنلىك دەيدۇ. خوش. دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. ھازىرقى دەرسىمىز. بۇنىڭكى داۋامىنى كېيىنكى سائەتتە داۋاملاشتۇرىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.